دۇنيا بويىچە ئالدىنقى قاتاردا تۇرىدىغان سىنلىق كۆزىتىش ئورگىنىنىڭ ئېيتىشىچە، خىتاينىڭ تۆت تۈرلۈك داخۇا كۆزىتىش كامېراسىنىڭ تور بېكىتىدىكى سىنلىق تەھلىللىرىدە، خىتاينىڭ داخۇا شىركىتى ئىشلەپچىقارغان مەزكۇر كامېرا ئىرق ۋە تېرە رەڭگىنى پەرقلەندۈرۈش ئىقتىدارىغا ئىگە بولۇپ، ئۇيغۇر ۋە تىبەتلەرنىڭ چىرايىنى پەرقلەندۈرۈش ئىقتىدارى بارلىقى كۆرسىتىلگەن. داخۇا شىركىتىمۇ بۇنى ئېتىراپ قىلغان. داخۇا شىركىتى گەرچە بۇ تور بېكەت مەزمۇنىنىڭ ۋاقتى ئۆتكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان بولسىمۇ، ئەمما كامېرانى سودا ئىشلىرىدىن باشقا مۇلازىمەت بىلەن تەمىنلىگەنلىكىنى رەت قىلمىغان. داخۇانىڭ تولۇق ئىسمى جېجياڭ داخۇا تېخنىكا چەكلىك شىركىتى بولۇپ، خىتاينىڭ خاڭجۇغا جايلاشقان سىنلىق كۆزىتىش ئۈسكۈنىسى ۋە مۇلازىمەت بىلەن تەمىنلىگۈچى شىركەتلەرنىڭ بىرى ئىكەن. ئۇنىڭ بازاردىكى ئۈلۈشى 2015-يىلى دۇنيا بويىچە ئىككىنچى ئورۇندا تۇرغان. داخۇا ۋە باشقا بىر قانچە خىتاي ئورۇنلىرى خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقىنى باستۇرۇش، كەڭ كۆلەمدە خالىغانچە تۇتۇپ تۇرۇش ۋە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە چېتىلىدىغانلىقى سەۋەبلىك جازالانغان ئىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قارمىقىدىكى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى دوكلاتى توغرىسىدا مۇنازىرە ئۇيۇشتۇرۇش تەكلىپى كىشىلىك ھوقۇق كېڭىشىگە ئەزا 47 دۆلەتتىن 19 دۆلەتنىڭ رەت قىلىشى، 17 دۆلەتنىڭ ھىمايە قىلىشى تۈپەيلىدىن ئاۋازغا قويۇشتا مەغلۇپ بولغان ئىدى. مالايشىيادىكى ئەڭ چوڭ مۇستەقىل گېزىتلەردىن بولغان بۈگۈنكى مالايشىيا گېزىتى بۇ ھەقتىكى جامائەت پىكرىنى توپلاپ، خەلق ئاممىسىنىڭ ھۆكۈمەتكە بولغان نارازىلىقىنى ئىپادىلىدى. كىشىلىك ھوقۇق كېڭىشىدىكى ئاۋازغا قويۇشتا قازاقىستان ۋە ئۆزبېكىستان خىتاينى قوللاپ ئاۋاز بەرگەن بولۇپ، مالايشىيا ئاۋاز بېرىشتىن ۋاز كەچكەن ئىدى. شۇ قاتاردا نېمە ئۈچۈن مالايشىيا ئىسلام پارتىيىسى ۋە ئۇنىڭ رەئىسى ئابدۇلھادى ئاۋاڭ ئۇيغۇرلارنىڭ شۇنچە داد-پەريادىغا قۇلاق سالمايدۇ، دەپ سوئال قويۇلدى. گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرى ئاننالىنا بايربوك ئۇكرائىنا ئۇرۇشىدىن كېيىن دۆلىتىنىڭ رۇسىيە بىلەن بولغان ئىقتىسادىي بېقىنىش مۇناسىۋىتىنى كەلتۈرۈپ چىقارغان مەسىلىلەردىن ساۋاق ئېلىپ، خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىدە ئوخشاش خاتالىقنى قايتا-قايتا تەكرارلىماسلىقى كېرەكلىكىنى ئېيتتى. مىنىستىر بايربوك پايتەختى بېرلىندا كوئېربېر فوندى جەمئىيىتى ئۇيۇشتۇرغان تاشقى سىياسەت مۇنبىرىدە سۆز قىلىپ، گېرمانىيەنىڭ مۇستەبىت ھاكىمىيەت بىلەن تۈزۈم رىقابىتىگە تەييارلىق قىلىش كېرەكلىكىنى تەكىتلىدى. خەۋەر قىلىنىشىچە، ئەنگلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ بىر ئەمەلدارىنىڭ ئېيتىشىچە، خىتاي ئارمىيەسى ئۇچقۇچىلىرىنى تەربىيەلەش ئۈچۈن 30دىن ئارتۇق ئەنگلىيە ھەربىي ئۇچقۇچى قوبۇل قىلغان. BBCنىڭ خەۋەر قىلىشىچە، تەكلىپ قىلىنغان ئەنگلىيە ئۇچقۇچىلىرى خان جەمەتى ھاۋا ئارمىيەسىنىڭ سابىق ئەزالىرى ۋە قوراللىق قىسمىنىڭ باشقا ئەزالىرى ئىكەن. ئەنگلىيەنىڭ دۆلەت مۇداپىئە ئىشلىرىغا مەسئۇل مىنىستىرى جېيمىس خېپفى سابىق ئەنگلىيە ئۇچقۇچىلىرىنىڭ خىتاي ئارمىيەسىنى تەربىيەلەشكە تەكلىپ قىلىنىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مەخسۇس قانۇن چىقىرىدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن خىتاينىڭ تەيۋەننى مۆلچەردىكىدىن تېزرەك قوشۇۋالىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. بلىنكېن دۈشەنبە كۈنى تەيۋەن بىلەن خىتاينىڭ تىنچلىقىنىڭ مۇۋەپپەقىيەتلىك ھالدا نەچچە ئون يىل ساقلاۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويدى ۋە ئەمما بېيجىڭ يېقىندا ئۇسۇلىنى ئۆزگەرتتى، دېدى. ئامېرىكا پەن-تېخنىكا ماگناتى ئالما خىتاي ئىگىلىكىدىكى ئىچكى ساقلىغۇچ ئۆزىكىنى ئىشلىتىش پىلانىنى ۋاقتىنچە توختاتقان. ئامېرىكا ھۆكۈمىتى يېقىندا خىتاينىڭ مەزكۇر شىركىتىنىڭ چەكلىمىگە ئۇچراش مەسىلىسىنى ئالاھىدە تىلغا ئالغان. خىتايغا كەڭ كۆلەمدە تەدبىر قوللىنىپ، خىتايغا قارىتىلغان تېخنىكا ئېكسپورتىنى كونترول قىلىشنى كۈچەيتكەن.